جیڑھی وستی، شہر یا وسبے وچ ہووے قابض نفرت نسلیں تیں۔ جیڑھی وستی، شہر یا وسبے وچ ہووے قابض نفرت نسلیں تیں، اوں وستی، شہر یا وسبے وچ بھلا کون محبت کر سڳدے؟ مہربانی سئیں۔ اور ایویں غزل دے کجھ شعر کہ ساݙے بعد جہان دے ذہن اچ ساݙا قصہ ہووے۔ کیویں پیت کوں پالیے اساں جڳ کوں پتہ ہووے۔ اور ایویں اوندی خاطر اپݨی جان تلی تے رکھداں، میݙی زندگی دے وچ جیویں اوندا حصہ ہووے۔ مہربانی سئیں۔ ایویں اوندی خاطر اپݨی جان تلی تے رکھداں، میݙی زندگی دے وچ جیویں اوندا حصہ ہووے۔ اور دل دی نگری سنڄ ہووے تاں زندگی چس نئیں ݙیندی۔ دل دی نگری سنڄ ہووے تاں زندگی چس نئیں ݙیندی۔ جیوݨ کیتے لازمی دل تے کہیں دا قبضہ ہووے۔ مہربانی سئیں۔ مہربانی سئیں۔ دل دی نگری سنڄ ہووے تاں زندگی چس نئیں ݙیندی۔ جیوݨ کیتے لازمی دل تے کہیں دا قبضہ ہووے۔ عصمت بھائی شعر ݙیکھسو کہ ایویں ساݙے منہ تے تیݙی مونجھ دے لیکے ݙسدن۔ ایویں ساݙے منہ تے تیݙی مونجھ دے لیکے ݙسدن، چٹے کپڑے اتے جیویں خون دا دھٻا ہووے۔ مہربانی سئیں۔ اور ساݙی سوچ دی کیڑھی ڳلی تیݙے دل تئیں آسی، حاجت جیکر گھن وی آوے راہ دا پتہ ہووے۔ اور زندگی ساری ڳال کے ہکو سبق شاہین پکائے سے، اوکھے ویلے کم نئیں آندا جینجھا رشتہ ہووے۔ صابر صاحب ہک ایویں آزاد نظم۔ چپ نئیں آندی میکوں، چپ کریندا نئیں میں۔ میں چپ کرینداں تاں عین ممکن ہے سجھ کوں کتھائیں کہیں چوک تے نندر آ ونڄے۔ چپ نئیں آندی میکوں، چپ کریندا نئیں میں۔ میں چپ کرینداں تاں عین ممکن ہے سجھ کوں کتھائیں کہیں چوک تے نندر آ ونڄے۔ نندر آوے تاں وت اکھ پٹݨ بھل ونڄے، اکھ پٹݨ بھل ونڄے تاں فجر نہ تھیوے۔ اکھ پٹݨ بھل ونڄے تاں فجر نہ تھیوے۔ اور اے وی ممکن ہے جو سجھ ضد کر ونڄے، میݙے ٻولݨ توں پہلے نہ ابھرے تاں ول۔ اے وی ممکن ہے جو سجھ ضد کر ونڄے، میݙے ٻولݨ توں پہلے نہ ابھرے تاں ول۔ عشق ہووے تاں سب کجھ ہے ممکن ولا، سجھ کوں سفروں ولاوݨ وی مشکل تاں نئیں۔ عشق ہووے تاں سب کجھ ہے ممکن ولا، سجھ کوں سفروں ولاوݨ وی مشکل تاں نئیں۔ یا کائنات دی کہیں چنڈ دے وچ سجھ کاوڑ کنوں بھوئیں اتے آ ونڄے۔ بھوئیں تے آوے جݙاں لوک تڑپݨ لڳن، لوک پھڑکݨ لڳن، تہوں میں آہداں ایویں چپ نئیں آندی میکوں، چپ کریندا نئیں میں۔